یہ من چھ وارسی سلسلہ زیادہ پرون، یہ سلسلہ ووت تمہ وز یور یل حول سری نگر حضرت رحمان صاحب کینچن ورین نبر روزت واپس آئے، تمو اس وارسی سلسلچ کت رٹمت تو تمو دیت امش تربیت رت پور عیدگاہ کس عبدالرحیم وین وارسی صاحبس، تو رحیم صوبن لوگ ات رات دو تو واتنوک یہ سلسلہ وحید پور گاندربل اننت ناگ تو ماں باپی جائے، تو ات ست سپد ساس بد عقیدت مند وابستہ دیوا شریف لکھنؤ آئی پہ ان والن عقیدت مندن ہند خاطر گنجائش پود کر، تو از کل ہند مختلف علاقن اندر وارسی سلسلک باغ پھلمت، تو وحید پور غلام محمد وارسی پن پہ امہ سلسلچ خدمت کر، یت من جان نشینی کہین بہ کورس پنہ برادری کھڑا، یم سات اہس پنس پیری کملس پرس دن اس یم سات نیے سہ نی تمہ سات پان بروٹ کن، تمس یس تس دان تورے نادس شادس گسا محرم، تمہ سات ہسا اعلان رب سندی طرف یس بہ عزت دم تم سند اعلان کرنا بہ ملکن ات، تو یہ ہسا تم بروٹ یت من جان نشینی کہین یت من ام قسم کہین پیر ون ونگو نمس پتہ گو میون نیچو یا ام پتہ گو یت من سہن، تو اس یت من پھلے تو سہ نی وقت وز پان بروٹ کن تم سند اعلان گھ پان آز طرف رب، محفل ہند مقصد اکس دین تار فکر رسول پاک صلی اللہ علیہ وسلم کیا سانہ خاطر اونمت قرآن پاک ڈل، یہ اکس تان واتن یہ اکس اکس فکر تار مگر خاموش کرت ات چلن بڑ بڑ اعلان کہین، یہ طریقس من امس باون قلف اللہ گو کیا عطا یوتو گو کیا الحمد شریف گو کیا یہ آیات گئی کیا اہدین صراط المستقیم مقصد کیا یہ کت پہ گھر حاصل گھن انم تو الم سنام گھ تم لوکن عطا یم لوک تت عملی من آسن یم لوکن تمہ عملی ہن آس پتہ اس عمل رسول پاک صلی اللہ علیہ وسلم ہو، تو تت عملی ہن تمچی وضاحت کران محفلن من پتہ